ضلع کیچ کی سب تحصیل ہوشاپ میں شہید ذاکر بلوچ گورنمنٹ بوائز ڈگری کالج میں سالانہ ہفتہ اسپورٹس کے اختتام پر کالج کے پرنسپل راشد بلوچ کی سربراہی میں ایک شاندار سائنس ایگزیبیشن اور سیمینار کا انعقاد کیا گیا۔ ایگزیبیشن میں سائنس، کیمسٹری، بائیولوجی، ماحولیات اور موسمیات سمیت مختلف موضوعات پر 14 اسٹالز لگائے گئے، جہاں مختلف مکاتب فکر سے تعلق رکھنے والے افراد نے دورہ کر کے کالج کے طلباء کی محنت کو سراہا۔ اس موقع پر منعقدہ سیمینار میں طلباء کی تخلیقی صلاحیتوں کا بھرپور اعتراف کیا گیا۔ مقررین نے مزید کہا کہ پرنسپل راشد علی کی قیادت میں کالج اور اسکولوں کے اساتذہ کی محنت اور طلباء کی لگن ایک درخشاں مثال ہے۔ اس موقع پر کالج کے اسٹوڈنٹس اور پرنسپل نے وش نیوز سے گفتگو کرتے ہوئے کہا کہ یک روچگی پروگرامے نہ بوتا، اے تقریباً چہ 1.5 ماہ لگی۔ منی استادانی شپ روچ محنت شامل ایں۔ ما ایشی ہمو سال کناں، ہمو سال کناں تاکہ میں گونڈو زیادہ سے زیادہ فائدہ چست بکناں اور پریکٹیکلی ہم چیزاں کناں، لیکن تھیوریٹیکل کناں تے پریکٹیکلی نہ کناں، تاکہ پریکٹیکلی ہم گونڈو چیزاں بزاناں۔ اور ما کوشش کناں کہ ہرچ کوان کالج ہستاں، میں مکران کالج ہستاں، اے پیڑا ما حالانکہ درستیں مکران کالجانی پرنسپل انوائٹ کتا کہ بیا ہنگو، تاکہ میں گونڈوانی کرا بیا ہنگو بسکاں بازیں چیز۔ اور اے ما ہمو سالا کنگا نے اور اشی توکا باٹنی بہ بی یا زولوجی بہ بی یا فزکس بہ بی یا کیمسٹری بہ بی، تو اے مختلف ما وڑا کنگا تاکہ زولوجی والا بھی بسکاں، باٹنی والا بھی بسکاں، فزکس والا بھی۔ کو ما ای میسج دیگا ہیں کہ لازم باڈی توکا یک سیلی استی، مئے باڈی ہمی سیلا چہ بنتا، ہرچی کہ ما مردم زندگاں ہمی سیلے وجہ چہ ما زندگاں۔ ثناء اللہ ولیتا چہ تجابانا اور کلاس سیکنڈ ایئر ءَ۔ مئے ماڈل کہ میں بناتا ہے ہیومن ڈائجسٹو سسٹم، یک انسانے کہ مطلب کہ خوراک وا، آئی خوراک کجام مراحلانی، کجام اسٹیپان توکا انسان باڈی ءَ روت اور کجام حساب فائدہ داں اور کجام حساب کہ ہرچی ویسٹ کہ استاں، آ کجام طریقہ چہ مئے باڈی ءَ خارج باں۔ پروگرام کے اختتام پر مہمانوں کو یادگاری شیلڈز اور بلوچی ثقافتی چادر پیش کی گئی، جبکہ ڈگری کالج ہوشاپ کے پرنسپل راشد بلوچ نے مہمانوں کی آمد پر ان کا شکریہ ادا کیا۔ وش نیوز، کیچ، بلوچستان۔